منهنجي هن درد جو دارون ۽ دوا ڪير ڪري. مان اچان ٿو ڏي. مان سان شادي ڪر. جتي هر ڪو آ ڦٽڻ وارو دعا ڪير ڪري. اهڙيون معافيون اٿئي آئي لو يو ٽو مان به تنهنجو آهيان ناراضگي ختم بس. هاڻي اسان پيار محبت کي هٿ ڪرڻ وارا ماڻهو اسان ئي ائين ڪنداسين ته پوء ڪم ڪيئن ٿيندو. نه ڪو همراز نه ڪو دوست نه ڪي ساٿي آ. هاء ڙي هاء عشق. ڳالهه تان پڇو نه پيڙياس عشق ۾ ڇا ڇا ڪري ڇڏيو آ. آء هاڻي عشق ڪر. ههڙي جيئڻ کان منهنجي لئه سٺي مواتي آ. هل ري چاچي اندر ٿاري ڇڏي. ڪهڙو مون تي پنهنجن رحم ڪيو آ. تون ائين ڪر جو پهريون برف کڻي آ ته مان رکان مٿي. هي رنو سمجهه نه ٿي تباهه ٿيندي. اڌ گري سر مٿان گولي جو خوف هوندو آ. آ پيارا او جاني. ڪياڙي وڃي لڳندئي اٿي به نه سگهندينء. توسان ئي پيار آ. ناراض نه ٿي. تنهنجي ڏسڻ لئه ته دل بيقرار آ. هل ري هي هتي اکيون ارايون بيٺي آ. آ پيارا او جاني. ڇو ته اهي اسان جي معاشري کي تباهه ڪرڻ واريون رنون آهن. توکي ڪڏهن به جاني مان ڪونه ڇڏيندم. هنن رنن اسان کي تباهه ڪيو آهي. دشمن سارا پئي مان جلائيندم. مائيء جي اڳيان ٻوٿ ٻلي جهڙو ڪري ويهڻو آ. تنهنجي ڪري تنهنجي ڪري تنهنجي ڪري. اچ هيڏي ته گڏ گڏهه چاريون. هن به تنهنجي جي لاء فقير نه هڪڙي جبل جي ٻوٽي جنهن جي پاڙ ڪاري مٿو ڳاڙهو هن جو نالو به رتنا ٻوٽي. جيڪو ملي ان جو ماڻهو شڪر ڪري. مٿا رکڻ سان مرد نه ٿيندو آ عقل به هجي ان ۾ لعنتي نه. بس يا اڃا به. بابا تنهنجي وڏي مهرباني. هل نه تون ته هل. جي اهو غلط آ ٿورو سوچو سمجهو ٽڪ ٽوڪ واري ٽيم کي به پارت آ. مرندين تون مرندين. تاريخ ۾ ڪڏهن به اهي ماڻهو نه مرندا. جيڪو تنهنجو نٿو چوڻو ڪري انهي جي وچ ۾ تون نه اچجان. توبه ٻڏي مرو بيحيا ماڻهو بيغرت ڪڃر ماڻهو آهن. هاٿ جڙوا لي نڪل لي ڀائي تو ها چل ڀائي چل نڪل لي ڀائي نڪل. پردو نه ڪبو ته پوء ائين ٿيندو. نڪل اري نڪل.